1000 تا کیسهٔ پارچه‌ای توسط گروه مردم‌نهاد رفتگران طبیعت با همکاری شهرداری و شورای شهر و اصناف و اتحادیهٔ نانوایان تهیه ببو تا از اول اردیبهشت 98 در اختیار 10 تا نانوایی قرار بگیره که ده مردم از کیسهٔ پلاستیکی استفاده نکنن. کات. آخه هیچ‌کس آوچین 200 تومانی کنار ننه بوشون کیسهٔ پارچه‌ای 5000 تومانی هگیره که بره. ای 1000 تا مجانی هدا دنی، ولی الان 5 تومن همه منی 1 کیلو پیاز بینه که جان. پیاز بودی می اشک در بعدی، ولی به نظر مو به جای نانوایی باید بشین میوه فروشین بگین از پاکت استفاده بکنن به جای کیسهٔ پلاستیکی. ای کار یک قدم از 1000 قدمی ایسه که برای نجات طبیعت باید بگیریم. منیم بگیم ای کار نکنیم، به جاش او کار بکنیم. همهٔ کاران خواه بکنیم تا شدت فاجعه کم کنیم ده جان. شدت فاجعه که خیلی زیاده بره. بعدشم نان داغ پلاستیکی من بشون باعث سرطان بنه. اما با ای کار مردم هشدار دینیم که خودشان سلامتی وسی از کیسهٔ پارچه استفاده بکنن. آها، الان بفهمستم. از طریق کیسهٔ پارچه‌ای هم به سلامتی مردم کمک کنین هم به طبیعت. شمانم جزو ای گروه مردم‌نهاد رفتگران طبیعتی؟ هنوز نه، ولی از ایشون پشتیبانی کنیم. عجب حوصله‌ای دانن ایشون بره، شنن آشغالای آدمای تن‌لش از طبیعت جمع کنن. البته فکر کنم تی منظور اینه که درود بر غیرتشون. بله، بله، درود بر وجدان و مسئولیت و بله، بله. آقا، بله، یک بار ده ضبط کنیم. همه جای خود، همه بر سر جای خود. آماده‌ای آقا؟ آقا آماده‌ای؟ بفرما. 1000 تا کیسهٔ پارچه‌ای توسط گروه مردم‌نهاد رفتگران طبیعت با همکاری شهرداری و شورای شهر و اصناف و اتحادیهٔ نانوایان تهیه ببو تا از اول اردیبهشت 98 در اختیار 10 تا نانوایی قرار بگیره که ده مردم از کیسهٔ پلاستیکی استفاده نکنن.